السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج آو مے پنس بڑس سدھو یم دہ تہذ اک محنت اک آئی وز اجرا کر زن ناو برنگی شیر حق گئیس اجرا یہ تہد سہن یہ سا یہ دولت خانس پہ اجرا کر امیک ات من تہد بیاکھ برادر تمس گو زو برادر تمس یتن یہ محفل من موجود یمن زن غلام محدین ریشی بہ غلام محمد ناچیز غلام محمد ریشی تو بیس غلام محمد اشرف تہد لڑکہ بیس تہد لڑکہ سن لڑکہ تو کران یہ اجرا پن پیر رحبر اہ محترم یہ سا یہ فاروق صاحب المورب جگلال تو عبدالرحمان صدا صاحب فرزند ارجمن یم زن یہ سا یہ حبیب اللہ ریشیس ریش ریش حبیبس قشر پہ یہ سا یہ پن رحبر کامل اہ تو یہ تہند فرزن اہند ذریعہ یہ کران اجرا از تو لہذا کرتن ات من اگر کنس مطلب اعتراض وعتراض آہ سہ ہے اس نش یت سہ ہے ات اعتراض اویلیبل اس نش کتاب یا امیزانس پہ تہ یہ سا اویلیبل کان ہیکہ ژھانڈتھ یہ کتاب یہ ہیکہ مطلب امیزان پہ تہ وچھتھ پڑھتھ تہ اعتراضات آسن کنس تہ سہ ہیکہ اس ونتھ تو وسلام